سال گذري ويا، پر اڃا مان کان قبر جي پهرين رات واري تڪليف نه وسري آ. ڪي آخري تڙ به ملندو، الائي نه ملندو، الائي ڪفن پارائيندا، الائي نه پارائيندا. ڪيئي معاملا هن اکين سان ڏٺاسي، جن ويچارن کي نه غسل نصيب ٿيو، نه ڪفن ئي نصيب ٿيو. الائي ڪفن به ملي، الائي نه ملي. الائي منهنجا ٽئي پٽڙا مٿو هوندا، الائي نه. الائي منهنجون نياڻيون مٿو هونديون، الائي نه. الائي ڀائر مٿو هوندا، الائي نه هوندا. ڪا خبر ڪونهي جڏهن منهنجو موت ٿيندو. الائي سردي هوندي، الائي گرمي هوندي. الائي منهنجو جنازو ڇانو ۾ رکندا، الائي منهنجو جنازو اس ۾ پيو هوندو، الائي ٿڌي پاڻيء سان تڙ ڄارائيندا، الائي گرم پاڻيء سان تڙ ڄارائيندا، الائي ڪفن پارائيندا، الائي نه پارائيندا، ڪو پتو ئي ڪونهي. دعا ڪيو من راضي ٿي آخري ٽائيم تي غسل به نصيب ڪري ته ڪفن به نصيب ڪري. تو اسان کي ڇا ٿي ويو جيڪو کارائي جيڪو پياري ان جو در ڇڏيون ٿا وڃون پتو ئي تان اسان کي ڪونهي ته ڪهڙي ٽائيم تي اچي مارون موت جا مٿون بيهندا. وجاءت سڪرت الموت بالحق. موت واري سڪرات برحق اٿو. سائين سڪرات ڇا آهي؟ پاڻ فرمايو ٻانهي کي سڪرات لڳندي، وات ايڏو ڪوڙو ٿيندس، ايڏو ڪوڙو ٿيندس جو سڄي زندگيء ۾ هن اهڙي ڪوڙي شيء ڪڏهن چکي ڪانه. اکيون نماڻيون، لڙڪ پيا ڳڻنس. پاڻ فرمايو، هيڏي توجه، جسم ۾ ائين درد هوندس، جيئن حياتيء ۾ ڪو ڪنهن کي کجيء مان ڪنڊا پٽي، جسم ۾ ٽنبي، درد ۽ تڪليف پئي. درد ۽ تڪليف پئي ٿيندي، اکيون نماڻيون هونديون، اکين مان لڙڪ پيا ڳڙندا، چوندو هاء سڀ شيء جدا پئي ٿئي، مان ڪاڏي وڃان، ابو هتي، امان هتي، زندگيء جي رفيق هتي، پٽڙا هتي، نياڻيون هتي، مٽ مائٽ هتي، يار پرين پيارا دوست هتي، سڀ هتي هوندا، مان ڪنهن اڪيلي سر ڪاري ڪلر واري زمين ۾ سمهڻو پوندو. هيء مان ڪجهه نه ڪيو، ڪجهه ڪيان ها، جيڪو مان سان گڏ ساڻ هلي ها. سائين ڀلا پوء روئين ڇو ٿو؟ اچو بابا کوليان خدا جو قرآن. ڇا ٿو چئي قرآن پاڪ؟ سيپارو تو اٺارهون، سورت تو سورت مومنون. اچو کوليان قرآن پاڪ. اوهيو لکيو پيو آ. قرآن ٿو چئي روئي پيو چوي لعلي لعلي. اعمل صالحا صالحا فيما ترڪت ڪلا انها انها ڪلمة هو قائلها پوڙهو به روئيندو، نوجوان به روئيندو، مرد به روئيندو، مستورات ته به روئيندي پئي، ها ها گداگر ته به پيو روئندو، بادشاهه ته به پيو روئندو، چوندو رب زندگي مان گذاري ڪجهه ڪمائي نه سگهيم، هاڻي ايتري مهلت ڏي، سائين مان اعمال صالح ڪيان، جيڪي مون سان قبر ۾ ساڻ هلن. مٿو اعلان ٿيندو، او ٻانها! اڄ اجازت جا دروازا ئي مان بند ڪيا ٿي مانء. ياد رکو، اها حياتي اٿو، صحت اٿو، توبه جا در کليل اٿو. لڙي اچو اکين مان ڳوڙها ڳاڙيو، هو پرچڻ جي لاء تيار. قرآن ٿو چئي، فليضحڪوا فليضحڪوا قليلا وليبڪوا ڪثيرا. او دنيا وارؤ! کلو ٿورو، کلو. ٿورو، کلو ٿورو، روئو گهڻو، ڇو ته توهان جو روئڻ، توهان جا ايلاز، توهان جون عاجزيون، توهان جون انڪساريون مون کي ڏاڍيون پيون وڻن. تڏهن سهڻو ٿا فرمائن، جيڪو خوف خدا ۾ اکين مان ڳوڙها ڳاڙيندو آ، رب اعلان ڪندو آ، او ملائڪو! نظر ته ڪيو ٻانهو ڇا پيو ڪري؟ چيائين، روئي ٿو، روئي ٿو. وچ ماڻهن ۾ ويٺو آ، اکين مان ڳوڙها ٿو ڳاڙئي. چي مون کي ڏٺو اٿئي؟ چيائين، سائين نه، ڏٺو نه اٿئي. اڻ ڏٺي ڊڄئي ٿو، اڻ ڏٺي ڏڪئي ٿو، اڻ ڏٺي ڪنبئي ٿو. سائين ايلاز ٿو ڪرئي، معافيون ٿو وٺئي. چيائين، توهان گواهه ٿيجو، اڃا هن جي اکين وارا ڳوڙها ڳڙي زمين تي ڪرندا ئي ڪونه. اڳ ۾ مان عرش تي راضي ٿي مان معافيء جو اعلان ٿو ڪري ڇڏيانس. ابا، ابا هي روئڻ جي مهل هاڻي آ. پوء انهي ٽيم تي روئندؤ، ڪا شيء وڻندؤ ڪونه. الله جو نالو اٿو، موت کان پهريان موت جي تياري ڪيو. الله جو نالو اٿو، قبر ۾ سمهڻ کان پهريون هن ڪاري ڪوٺڙيء جي تياري ڪيو. الله رب ذوالجلال موسيٰ عليه السلام کي معجزو ڏنو هو، قبرن وارن سان ڳالهائيندو هو. هڪ ڏينهن موسيٰ عليه السلام جو گذر ڪيو ته پراڻي ۾ پراڻي قبر نظر آئي. ماڻهن چيو موسيٰ! چيائين جي. چيائين هن قبر واري سان ته ڳالهاء، خبر پئي ته مرد آ يا مائي آ. قبر پراڻي آ. موسيٰ عليه السلام قبر. پوء ڪجهه ته احوال ڏي، جڏهن موت آئي عمر ڪهڙي آئي؟ چيس نوجوانيء جو پوهه، ڏاڙهيء جي ساون لهي پئي، مڇن جي ساون لهي پئي، مارو موت جا اچي مٿو ڪڙڪيا، موسيٰ مان ڪهڙا احوال ڏيانء، هڏي هڏين کان جدا، هڏيون هڏين کان جدا، چمڙي ڳري وئي، ماس ڳري ويو، موسيٰ ڪهڙا احوال ڏيانء. جيڪا پهرين رات قبر جي آنڌاري ۾ مون کي تڪليف محسوس ٿي. 500 سال گذري ويا پر اڃا مان کان قبر جي پهرين رات واري تڪليف نه وسري آ. ابا، ابا هن دل تي هٿ رکو، انهي قبر ۾ توهان اسان کي سمهڻو آهي يا نه؟ پوء ڇا سامان گڏ ڪيو آ قبر جي لاء؟ ڪجهه به نه. ياد رکو قبر ۾ سمهڻ کان پهريون قبر جي تياري ڪيو، موت جي اچڻ کان پهريون موت جي تياري ڪيو. ٻڌو دنيا وارو ساهه نڪرندو پنهنجا ئي بيزار ٿي ويندا. پٽڙا چوندا وارو ڪيو اکيون ملايوس، وارو ڪيو وات ملايوس، ڄاڙي ڄاڙيء سان ملايوس، هي عضوا سنواريوس. چوندا بابا جلدي ڪيو هن جي لاء آخري رهڻ جي جڳهه جو انتظام ڪيو، ڪانو کڻو، چيائين ڪانو ڪونهي، ڪپڙي جي پٽي کڻو، قد جي ماپ ڪيوس، سيني جي ماپ ڪيوس، وڃي قبر ته کوٽي اچوس، ڪلمي وارو ٻڌو اڄ قبر ٿا ڏسون، عضوا ڏڪن ٿا، پر سڀان توهان اسان کي ان قبر ۾ سمهڻو ضرور پوندو. انهي ٽيم تي قبر کوٽي اچڻ وارا ٻيا بڻبا، سادي ڪپڙي جو ڪفن خريد ڪري اچڻ وارا ٻيا بڻبا، ٻه سادي ڪپڙي جون چادرون، هڪڙي سادي ڪپڙي جي ڪفني، او جنهن جو آڏو وارو پاسو پيرن تاڻي ڊگهو، پويون وارو پاسو پٺاڙن کان هيٺ هوندو. سهڻو ٿا فرمائن، ميت کي تڙ ڏيوايو ته هٿ تي ڪپڙو ويڙهيو، يا رسول الله قربان وڃون، ڀلا نفرت ڪرڻي آ؟ فرمايو، نه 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 نفرت ڪرڻي ڪونهي، پٽ توهان جو هٿ ان کي دنيا جي سوئن کان وڌيڪ تکو پيو لڳندو آ. هوريان گهمايوس هوريان. پر هي تختو ڌوئيندا، ٽي چڪر ڌوئي پاڪ ڪندا. بابا کڻو جنازو تختي تي سمهاريو. ڪنڊياري وارو مان ٻين کي چوڻ نه آيو آهيان، اڄ مان پنهنجي نفس کي تنبيهه ڪرڻ آيو آهيان. سڀان مون تي موت ايندو، ايئن مون کي کٽولي تون کڻي تختي تي ٻيا سمهاريندا، پر پتو ئي ڪونهي الائي منهنجو جسم کٽ تي هوندو، الائي پٽ تي پيو هوندو، الائي مون کي آخري تڙپي ملندو، الائي نه ملندو، الائي ڪفن پارائيندا، الائي نه پارائيندا. ڪيئي معاملا هن اکين سان ڏٺاسي، جن ويچارن کي نه غسل نصيب ٿيو، نه ڪفن ئي نصيب ٿيو. اڳير مان وڃان پيو جلسي تي. وچ روڊ تان هيتري هيتري نياڻي هيترڙي امان سان روڊ ڪراس ڪرڻ جي لاء بيٺي. اوچتو جو امان کان هٿ ڇڏائي ڊڪي هيڏو ٽرالو سامان جو ڀريو پيو اچي. ٺڪا جو نياڻيء کي ٿيو ڪري جو پئي ته ڀريل سامان وارو ٽرالو مٿون چڙهي ويس. خدا گواهه نياڻيء جو چهرو به ڏسڻ جهڙو ڪونه هو. روڊ سان ائين روڊ ٿي وئي. امان روئي پئي روئي. پٽ وڃي ته ٿي پر موڪلايون ته وڃون. آخري چڪر ڀاڪر ته پاء، چميون ڏئي ته پوء موڪلاء. خدا گواهه امان جو ڏٺم ته روئي ڏنم. هاء رب! نه ويچاريء کي غسل نصيب ڪيوئي نه ڪفن ئي نصيب ڪيوسين. ڇيت کنيو آ يا ٽڦڻي؟ توهان ڇيت چوندؤ يا ٽڦڻي يا کرپي؟ کرپي، اسان وري ان کي ڇيت چوندا آهيون. کرپي جو کنيو آيا ته نياڻيء جا هڏا، کل، ماس چادر ۾ ويڙهيون کنيون پيا وڃن. مان چيو، ها رب تنهنجي بي پرواهيء تون قربان وڃان، جي توکي ڪاڻ نه ڪنهن جي عبادت جي، نه ڪا صوم صلات سخاوت جي، وٺي ڪيئن بڇڙو راهه هدايت جي، جنهن کي پاڻ ڪرين گمراهه به تون. او مٺا مالڪ تون ۽ خالق تون، معبود به تون، الله به تون، محتاج پيغمبر پير سڀئي ۽ باري بي پرواهه به تون. مان چيو تنهنجي بي پرواهي تون قربان. جو نياڻيء کي نه غسل مليو نه ڪفن نه آخري ٽائيم تي ابي امان زيارت ڪيس. تڏهن مان چوندو آهيان الائي غسل به ملي الائي نه ملي، الائي ڪفن به ملي الائي نه ملي. مان چوندو آهيان جڏهن مون تي موت ايندو الائي منهنجا ٽئي پٽڙا مٿو هوندا الائي نه، الائي منهنجون نياڻيون مٿو هونديون الائي نه، الائي ڀائر مٿو هوندا الائي نه هوندا، ڪا خبر ڪونهي جڏهن منهنجو موت ٿيندو، الائي سردي هوندي الائي گرمي هوندي، الائي منهنجو جنازو ڇانو ۾ رکندا، الائي منهنجو جنازو اس ۾ پيو هوندو، الائي ٿڌي پاڻيء سان تڻ ڄارائيندا. الائي گرم پاڻيء سان تڙ ڄارائيندا، الائي ڪفن پارائيندا، الائي نه پارائيندا، ڪو پتو ئي ڪونهي. دعا ڪيو من راضي ٿي، آخري ٽائيم تي غسل به نصيب ڪري ته ڪفن به نصيب ڪري.